تے ہݨ ڄلݨے چار یاریں تے، چار یار ایݙو ہن۔ اتھائیں اتے ڄل کنے ولا تہاکوں ماحول ݙکھلیسوں۔ ڄلوں شہباز خان؟ ڄلسوں۔ اچھا سئیں، ٹائم تھیندا پیا وے 5:30 دا، ٹائم تھیندا پیا وے 6 دا۔ تے شہباز خان ساݙے نال دا، سنگت کوں ہتھ ہلا چا۔ وعلیکم السلام۔ ݙیہدے پیو سئیں، ماشاءاللہ، اے ساݙے شہر دی خوبصورتی ہے وے۔ سامݨے اتے چار یار ہن سئیں، سورج لہندا پئے، خوبصورت نظارے ہن، ایݙو دے وی ݙیہدے پیو۔ السلام علیکم دوستو، میں انصر عباس تے تساں ݙیہدے پیو میرا فیس بک تے یوٹیوب چینل۔ چینل کر گھنو سبسکرائب تے ولا کریندے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ تے جیڑھے دوست ویڈیو فیس بک پیج تے ݙیہدے پیو، پیج کوں فالو کر گھنو تے زیادہ توں زیادہ لائک، کمنٹ، شیئر ہی کر ݙتا کرو۔ جیویں کہ تہاکوں پتہ ہا پیا، کل ساکوں تھی ڳئی لیٹ تے اے فارم او شناختی کارڈ والا ہے تے ایندے اتے کرواݨے استاد دے سگنیچر تے ٻیا ولا کڈھواوݨے نکاح والا ورقہ، او وی نال اوندی نقل ݙیوݨی ہے تے اے ولا شناختی کارڈ بݨیسن۔ شہباز خان ساݙے نال ہے سئیں، سکول آئے کھڑے ہاسے تے استاد ساکوں کائنی ملیا، انہاں آکھے پچھلے ٹائم ول آوائے سائن کرواوݨ کیتے۔ استاد تے کائنی ملیا تے ولا اوندے بھرا کوں ملیا تے استاد دے کوں آکھے ورقہ ݙتی ونڄو۔ جی ہاں۔ تے میں سائن کروا رکھیساں، ولا اوں آکھے 2، 3 وڄے چا ونڄو۔ ہاں، 2، 3 وڄے چا۔ اے سامݨے سئیں مولوی ظفر the hotel ہے، بگا ڳیا کھڑے چاہ گھنݨ۔ اے چاول شوکت دن۔ ہاں، سارے شوکت دا کیمرہ پہ یار۔ سکول دن، سکول دے۔ 120، 120 درے۔ صبح سئیں گرم گرم چاہ ݙیندے پیو زبردست۔ پر پروٹوکول والی چاہ ہے، عام چاہ ہے کیا؟ عام چاہ نہیں، مولوی ظفر دی چاہ ہے۔ وی آئی پی ہے۔ وی آئی پی ہے۔ آپ کا کتنے دا چاہ دا ادھا ہک؟ 5 روپے۔ 30 دا ہے۔ 30 دا ہے؟ ہاں۔ چاولیں دے کتنے پیسے؟ 150 روپے۔ 150 دا کھادی ٻیٹھے کیا شہباز؟ بندے بلا۔ 30 روپے دے سائیں۔ 30 دے ݙتے جی۔ اے نہیں، نہیں سنگت، ایمان نال سنگت، سنگت ایمان نال سنگت، 30 دے ݙیکھ، 30 دے کیا چیز ہے، ݙیکھ۔ 30 بلا، 30 دے کیا چیز ہے؟ 20 روپے۔ اے سئیں 150 چھیلا، چھیلا خالی۔ اے 150 چاول کھادی ٻیٹھے وے۔ چاہ دے کٹوئیا۔ اچھا سنگت، سویل نال پہلے میں ڳیا ہمی قاضی صاحب ݙو، او نکاح والا، ایہو نکاح نامہ کڈھواوݨ۔ تے او فون ماری پیا، اوں آکھے چا ونڄ، تے ولا استاد دا میں فون مارے، استاد ہی ہݨے آکھے جو آ سائن تھئے لاتھن۔ او چیندوں تے ولا انہیں نادرا دے دفتر ونڄ ݙیسوں۔ باشو ساݙے نال ایں ٹائم سنگت، تے 4 وڄے اساں اتھے پہنچݨے، 4 وڄے دفتر بند تھی ویندے۔ باشو خان، گرمی کیا آہدی ہے خدا؟ گرمی اڄ تیز ہے یارا۔ ہاں، بجلی مچھی ہے اتنا۔ گرمی حشر کیتی پئی ہے، سڑدا ویندے اڄ سنگت۔ ہک تے برف نہیں ملدی۔ گرمی بہت زور ہے اڄ۔ ایں ٹائم تے جادو دے دکان تے آ ڳیا سئیں، اتھوں کرواوݨی ہے عید دی کاپی۔ تے ولا تہاکوں میں ݙکھیندا پیاں، خوبصورت کتاب لاتی ہے، ایندے وچ سارے ایہو ہن کارڈ۔ اے چیف صاحب، اے ٹوٹل ون ٹو آل سارے نویں آئٹم آئے لاتھے نے۔ اچھا۔ اے ݙیہدے پیو شادی کارڈ۔ واہ سئیں واہ۔ کہیں بݨواوݨے ہون نا، اور اکثر پورے شہر دے بݨیندے کھڑوں اے کارڈ۔ زبردست۔ اے ݙیہدے پیو۔ زبردست ہے جی۔ کیا خوبصورت کارڈ ہے، ݙیکھو۔ اے اچھے والا بہترین۔ اگر کہیں کوں پہنچݨا ہووے سئیں اپݨا چھپواوݨا ہووے تے ویگن سٹینڈ تے پہنچ ونڄے بندے۔ بالکل انتہائی رعایت تھیسی، ڈی جی خان والا ریٹ لڳسی۔ اچھا۔ ساݙا صرف 200 روپے کمیشن ہوندے۔ واہ۔ زیادہ اتھاں کجھ نہیں بچیندا۔ زبردست۔ جیڑھا او ریٹ آہدے نا، اساں گھنسوں 5000 روپیہ۔ اچھا۔ اساں اپݨا 200 اتے لا ݙیندوں بس۔ واہ سئیں واہ۔ شہرداریں دا فائدہ ہے اگر کوئی سوچے تے۔ زبردست جی۔ اے اوݙے ویسے نا ڈی جی خان دے وچ، ہاں۔ انہاں کوں اے ریٹ نہ ملدے۔ اچھا۔ ہاں، او ساکوں ݙیندن دکانداریں والا ریٹ۔ صحیح ہے۔ اساں دکانداریں والا 200-300 روپے منافع رکھ کے کرایہ ہوئی بڑھا ݙیندے۔ چلو۔ ݙیہدے پیو سنگت، زبردست کتاب ہے۔ سنگت سارے کم کروایوں، استاد دے سائن کروایوں تے ایں ٹائم دفتر دے سامݨے آئے کھڑوں، اے پچھوں ݙیہدے پیو، اے دفتر ہے نادرا دا۔ اے ایں ٹائم بند ہے، ٹائم اڄاں 3 دا ہے، تھیندا 4 وڄے۔ پتہ نہیں کیوں بند ہے اڄ۔ تے ہݨ ول ڄلدوں ولا سویرے ول اسوں، ٻیا کیا کروں۔ اے ویسے دفتر نادرا دا ݙیہدے پیو بالکل بند ہے۔ او اساں جوان کنے پچھے سے تے جوان آکھے ہوندے بند ہن، چھاݨ چھاݨ والی ݙینہوار تے آݙت وی۔ اڄ یعنی بند ہوسن تے سویرے وی پیریاں وار کھلسن۔ اوں آکھے ݙو چھٹیاں ہوندین سرکاری، ݙو چھٹیاں ہوندین سرکاری۔ تے ہیں وجہ کنے اوں آکھے بند ہن، اڄ اصل کھلے کائنی۔ تے اساں اے سامان سارا گھر جل کنے رکھ ݙیندوں۔ تے ولا پچھے پیریاں وار ولسوں، کلیاں ݙیسوں سامان انہاں کوں۔ بڑا کمال وے۔ شیشے والیاں سیٹنگ کائنی کیا؟ خوشی میں بند ہی کرنی۔ کیا وجہ یار؟ ݙیہدے پیو سنگت، گرمی دے وچ ذلیل تھئے ودوں تے شناختی کارڈ گم تھی ونڄے، وݙا سارا عذاب ہے۔ ݙیہدے پیو، اگر نویں دا اتنا عذاب کائنی جتنا پراݨے دا عذاب ہے۔ باشو ماسٹر نال چٹکے تے باشو کوں گرمی تھئی ودی زور دی۔ گرمی ہے زور دی، کیویں؟ جی ہاں، گرمی زور ہے، کھڑا نہیں لینے۔ شناختی کارڈ اپݨا گار کیتے سی، رگڑی سیکوں پئے بھیݨ پاڑ ہیں۔ میݙا گار ہے۔ تیݙا گار ہے، شناختی کارڈ تیݙا گار ہے، رگڑی باشو کوں پئی آئے۔ باشو یار ہے نا، ممبر ہے سارے علاقے دا۔ باشو، چھکے، چھکے۔ ایندے بغیر بݨدا نہیں شناختی کارڈ۔ ہاں، اے وݙا یار۔ علاقے دا ممبر ہے، علاقے دا۔ علاقے دا ممبر ہے۔ اچھا سئیں، ٹائم تھیندا پئے وے 5:30 دا۔ ٹائم تھیندا پئے وے 6 دا۔ تے شہباز خان ساݙے نال دا، سنگت کوں ہتھ ہلا چا۔ وعلیکم السلام سنگت، کیا حال ہے؟ خیریت ہے؟ تے اساں ایں ٹائم آئے کھڑوں دربار دے ہیٹھ، سامݨے دربار ہے، تہاکوں نظردی پئی ہوسی۔ تے ٹھڈا ٹائم، اساں کیویں ذرا چکر لئی آؤں تے سنگت کوں دربار کترائی ݙکھالوں چا۔ اچھا ہݨ ݙیکھو سئیں پچھلے کیمرے نال۔ اے مسافر خانہ ہے، بلڈنگ ہے، اے سامݨے دربار ہے۔ تے ہݨ ڄلݨے چار یاریں تے، چار یار ایݙو ہن۔ اتھائیں اتے ڄل کنے ولا تہاکوں ماحول ݙکھلیسوں۔ ڄلوں شہباز خان؟ ڄلسوں۔ اساں ایں ٹائم اتے آ ڳئے ہاسے چار یاریں والی سائیڈ تے۔ تے اڄ دی جیڑھی رونق ہے نا، رونق اڄ دی مٹھی لڳدی پئی ہے۔ تے کل ہا جمعہ، کل کافی سارا رش ہا اتھاں، کل اساں آ نہیں سے سڳے۔ تے ہݨ تہاکوں میں پچھلے کیمرے نال ولا میں ݙکھلیندا پیاں دربار دے نظارے۔ ݙیہدے پیو سئیں، ماشاءاللہ، اے سارے شہر دی خوبصورتی ہے وے۔ اے رو سامݨے اتے چار یار ہن سئیں۔ سورج لہندا پئے، خوبصورت نظارے ہن، ایݙو دے وی ݙیہدے پیو۔ اڳلے جمعے ولا ویسوں سنگت، دربار تے زیارت کریسوں تے تہاکوں ولا اندروں وی ݙکھلیسوں تے اندروں وی زیارت کرویسوں۔ تے کجھ دوست واٹس ایپ تے میسج کیتے پئن، انہیں دے پہلے میسج تساں سݨ گھنو۔ اچھا، میݙی ڳالھ سݨ، میݙے نال ہک مدد کروا فیس بک پیج بݨواوݨ دی، تاکہ میں وی اپݨا فیس بک پیج تیار کر گھناں۔ یوٹیوب اسٹارٹ کر رہا ہوں، موبائل جو میرے پاس ہے وہی پر ویڈیو بنا سکتا ہوں۔ کوئی ٹائٹل بنانے کا وہ بھی مجھے سکھائیں، تو ایڈیٹنگ کا بھی تھوڑا سا سمجھائیں۔ سر، میں نے کہا ہے کہ میں ذرا نا ایڈیٹنگ والا ایپ اور تھمبنیل والا، باقی سب کچھ وہ ولاگ میں آپ کے دیکھتا ہوں۔ میں آج سے دیکھا ہے تو آپ کو واٹس ایپ نمبر تھا، تو میں نے کہا ہے کہ میسج سݨ گھدے ہوسن تساں۔ تے میں انہیں دوستیں کوں ایہو کجھ آکھݨا چاہساں، ٻیلی ہک دوست آہدا پیا، ٻیلی میں پیج بݨاوݨا چاہنداں۔ پیج ادا توں بݨا، میݙے نال رابطہ کیتی رہویں، انشاءاللہ جیڑھی ہیلپ تھیسی بھرا نال ضرور کریساں۔ ٻیا دوست میسج کیتی پیا ہا جو او آہدا پیا ٻیلی میں یوٹیوب the channel بݨیندا، ویڈیو ایڈٹ کیویں کرݨی پوسی۔ ادا یوٹیوب جیں ویلے چینل بندہ بݨیندے نا، یوٹیوب تے پچھے زیادہ تر ہوندے ایہو تھی ویندے، تعلقات یوٹیوب نال تھی ویندے تے ویڈیو ݙیہدا رہ ویندے۔ اتھائیں ٻہوں ٹیچر ہن جیڑھے یوٹیوب دے بارے ویڈیو ایڈیٹنگ ہر شے ݙسیندن۔ تے تساں یوٹیوب تے جیں ویلے ویسو تہاکوں ساری سمجھ لڳ ویسی۔ اگر ولا وی سمجھ نہ لڳے تے تنویر بھائی سرچ کریسو تے اوندا چینل آ ویسی، او سبسکرائب وی کریسو تے اوندیاں ویڈیو ݙیہدے رہ ویسو تہاکوں ساری سمجھ لڳ ویسی۔ اگر بقایا کوئی ٻیا گھاٹا وادھا ہوئے تے ولا میݙے نال واٹس ایپ تے رابطہ کریسے، میں بھرا کوں ضرور ݙسیساں۔